Bien, donc ensuite, cinquième exercice. Soit A, B réel, montrer que, quel que soit x appartient à R, A fois x plus B égale à 0 implique A égale à B égale à 0. Donc, il y a un exercice très facile, mais c'est si ça va. Donc, il y a un كيف ما سنا دوك لي ريزيمون غنستعملوا contraposé. Donc, contraposé فهادي يعني فاش كتكون l'implication كيكون هادشي صعيب. Donc, كندير contraposé حيت هو très facile. OK, très bien. Donc, d'accord بي كنقولوا P implique Q équivaut quoi? Non. Q implique non P. والنون كي implique non كي كتكتب عاوتاني على هاد الشكل نون كي امبليك نون بي، يعني نفس الكتابه اللي شفتوا الكتابه ولا هاد الكتابه راهم بحال بحال. اوكي طيب، دونك هادشي اللي غادي نديرو هنا. غتردوا البال عاوتاني فاش كنقول لك ا ايكال بي ايكال 0، دونك نيغاسيون دو سا ماشي غتكتب لي ا ديفيرون بي ديفيرون 0. هادي سي فو. شنو كتعني بها؟ اوكي واش كتعني لي ا ايكال شنو ما لا ليس معناتها ما عندها حتى شي معنى. اوكي دونك هادي شنو هادي شنو هي؟ هادي هي ا ايكال بي اي ا ايكال 0 اي بي ايكال اوسي 0. دونك لا نيغاسيون دو سا هي ا ديفيرون 0 اي بي ديفيرون 0. تعرف كنفهم او هنا غتكون او حيت النيغاسيون دو سا يعني هنا كتكون ديفيرون هنا او ديفيرون. دونك او بيان. دونك يعني باش نمونطريو هادي نمونطرو montre que A différent 0 ou B différent 0 implique il existe, quel que soit que il existe x appartient à R tel que A fois x plus B différent 0. Donc le bien est vrai, donc ça vrai. Très bien. Donc première on a 3 cas. يعني هي باينه ولكن حنا نديرو 3 cas. Soit A différent 0 et B égale à 0, soit A égale à 0 et B différent 0, soit les deux différent 0. Ok? Donc, premier cas. A différent 0 et B égale à 0. Donc, on pose, il existe donc un f x qui me brûle. Donc on pose x égale à par exemple 1. Alors quoi? A différent 0. Donc A fois 1 plus B égale à 0 égale à A différent 0 est vrai. Donc premier cas vrai. Allez, deuxième cas. A égale à 0, ok, et B différent 0. Donc, ce qu'on dit O, il y a 3 cas de O. Ok, هذاك الشيء كندير هنا ماشي تشوفوا هنا تقولوا السوق كيدير هنا او هنا اي. هنا كنقول لك اي يعني كنقول هادو بجوجهم بحال هنا ديفيرون هنا ايكال، هنا ايكال وهنا ديفيرون. مي هنا كنقول لك غير يكفي وحده فيهم تكون ديفيرون صافي. دونك هنا وحده فيهم وفي الكات الثالثه غنشوفوا فيهم بجوج ديفيرون. اوكي تري بيان. دونك اون بوز par exemple x égale à 1, alors A égale à quoi? Égale à 0, donc 0 fois 1 plus B égale à B. Ça ferait B met la différence 0, donc le deuxième cas est vrai. Donc d'abord le troisième cas. A différent 0 et B différent aussi 0. Très bien. Donc on pose x égale à par exemple 2. Ok, alors parce que il existe, يعني il existe. انا كنتحكم بهاد الاكس، انا كنوجدو
باش كنقول لك كاين كسوه يعني هنا كنعمم جميع لي ريال. اوكي هذا هو الفرق. تري بيان. دونك a fois x, donc a fois x lié 2, donc 2a plus b différent 0 est vrai. Donc on déduit que les trois cas, donc on déduit que les trois cas يعني ثلاثة ديال الحالات قلنا a fois x plus b différent 0. Donc ainsi quoi? Donc ça, ainsi quel que soit x appartient à R, ax plus b égale à 0 implique a égale à b égale à 0. صحيح. دونك يعني كنتمنى تكونوا استفدتوا بحال هاد سميتو يعني فاش تشوفوا لامبليكاسيون شنو غتستعملوا كونترابوزي يعني تقريبا بزاف كيتستعمل كونترابوز. وعاوتاني عندنا الريزونمون ديريكت يعني الا كانت بانت لكم ساهله ديريكتومون بلا ما ديروا كونترابوزي دونك غديروها ديريكت. اوكي يعني الكونترابوزي كتساعدك الا ما كانتش يعني لامبليكاسيون ديريكت فاسيل. اوكي كانت ديفيسيل دونك كتستعمل كونترابوزي. تري